زینت سٹیج، میݙے مسلک دا ماݨ، میݙے سر دا تاج، میݙے اکھیں دا نور، شہباز خطابت، شہنشاہ خطابت، شیریں زبان، اعلیٰ بیان، عظیم مذہبی سکالر، شہر ملتان توں آیا ہویا ہک شہزادہ، جیندا ناں کسے وی تعارف دا محتاج نہیں، جیندی زبان وچوں نکلے ہوئے الفاظ نہ ہیرے تے موتی ہوسن۔ آپ زینت سٹیج مخدوم سئیں علامہ جعفر حسین قریشی صاحب، آپ دے ہمراہ زینت سٹیج عظیم باپ دے عظیم بیٹے، سرمایہ اہل سنت، فخر اہل سنت، سر دا تاج، اکھیں دا نور، جناب محترم عزت مآب صاحبزادہ مفتی منیر احمد نظامی صاحب، آپ زینت سٹیج ہو۔ میں مخدوم صاحب تے تہاݙے درمیان زیادہ دیر حائل نہیں ہووݨا چاہندا، صرف چار جملے پڑھدا پیاں۔ او بندہ ہتھ چا سڳدے جیڑھا اندروں وی حسینی ہے تے ٻاہروں وی حسینی ہے۔ اچا ہتھ چا کے آکھو ذرا سبحان اللہ۔ آخری بندے تک ہتھ بلند کر کے آکھ ذرا سبحان اللہ۔ یزید گندا، او بکھا ننگا، یزید گندا، او بکھا ننگا، حسین اعلیٰ، حسین چنگا۔ جینوں سمجھ آئی اے، آخری بندے تک انصاف کریندے، ہتھ بلند کر کے آکھ ذرا سبحان اللہ۔ کوئی ہتھ تلے نہ رہوے، پتہ لڳے اتھاں نبی دے نوکر ٻیٹھن، علی دے نوکر ٻیٹھن، تے سارے حسینی ٻیٹھن۔ ہتھ بلند کر کے ذرا نعرہ حیدری۔ میں چار جملے مخدوم صاحب کول ماشاءاللہ دعا گھندے ہوئے پیش کرݨا پیاں۔ میں آکھیا یزید گندا، او بکھا ننگا، یزید گندا، او بکھا ننگا، حسین اعلیٰ، حسین چنگا۔ یزید سارا ای ہیر پھیرے، یزید سارا ای ہیر پھیرے، حسین مولا علی دا شیر ہے۔ یزید سارا ای، یزید سارا ای ہیر پھیرے، حسین، حسین، حسین مولا علی دا شیر ہے۔ جیڑھا بندہ مولا حسین نوں شیر سمجھی ٻیٹھا ہے، آخری بندے تک ہتھ بلند کر کے ذرا نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ حیدری۔ سلامت رہو، اللہ تہانوں سلامت رکھے۔ بابا جی وقار، ماشاءاللہ، میں ایݙی وݙی سٹیج تے کھڑا تھیا، کوئی خوشامد نہیں۔ ساݙی لیہ آلیاں دی بڑی خوش بختی تے خوش نصیبی ہے کہ ساکوں زندگی اچ ہک واری ولا مخدوم حضرت علامہ مولانا عظیم مذہبی سکالر جعفر حسین قریشی سئیں کوں لائیو سݨݨ دا موقع ملدا پئے۔ اللہ تعالیٰ آپ نوں سلامت رکھے، حاسدین دے حسد توں بچاوے، منافقین دی منافقت توں بچاوے۔ بس میں آپ نوں دعوت سٹیج ݙیوݨ لڳاں۔ اڄ دی بزم دا بڑا وݙا ناں، بڑا وݙا حوالہ، جیڑھا کسے تعارف دا محتاج نہیں۔ سݨسو انشاءاللہ سینہ ٹھرسی۔ جناب محترم عزت مآب، اڄ دی بزم دا ماݨ تے فخر مخدوم سئیں علامہ جعفر حسین قریشی صاحب آف ملتان شریف استقبال کریندے ہوئے ہتھ بلند کر کے ذرا نعرہ حیدری، حیدری۔ معزز محترم مکرم ذوی الاحتشام، برادران ذی وقار، امت نبی احمد مختار، اعلیٰ حضرت عظیم البرکت دے رضاکار، ایں محفل دے صدقے تہاݙا میݙا تھیوے ٻیڑا پار۔ میݙی دعا ہے کائنات دا خالق و مالک تہاݙی میݙی حاضری کوں اپݨی بارگاہ وچ قبول و منظور فرماوے۔ ایں عرس مقدس دی محفل کوں اللہ پاک میلے وچ شمار نہ کرے، عرس وچ شمار فرماوے۔ خصوصی طور تے صاحب دربار حضور لجپال سخی شاہ عبداللطیف رحمت اللہ علیہ دی قبر انور تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے، اور جتنا انہاں دے نال مومن مومنات، مسلمین مسلمات ستے ہوئے ہن، مالک سب دی قبراں کوں نور آلا بݨاوے۔ علامہ ابن علامہ میݙے بھائی مفتی محمد منیر نظامی صاحب دا حکم ہا، میں تہاݙی عدالت عالیہ وچ حاضر تھی ڳیاں۔ میں انجمن غلامانِ میلاد کمیٹی حضرت سخی شاہ عبداللطیف دے تمام دوستاں دا، ایس ایچ ایل فاؤنڈیشن لیہ دا اور بھائی انتہائی محترم حاجی مجید خان چانڈیہ صاحب دا شکریہ ادا کرینداں، تساں ساریاں دا۔ میݙی دعا ہے اللہ پاک دربار دے متولی صاحبان، لودھرا صاحبان کوں، ولی محمد صاحب کوں، سارے بھراویں کوں، بھائی فقیر کوں، منظور کوں، اللہ پاک ساریاں کوں رنگ لاوے۔ چپ کیتی ٻیٹھے وے، تساں کوئی ٻولو تاکہ میکوں پتہ لڳے میں حضور دے نوکریں وچ ٻیٹھاں۔ ہݨ تاں سردی وی تھوڑی ختم تھی ڳئی ہے، تساں بݨائی ٻیٹھے وے۔ بہرحال ٹھیک ہے، اللہ تہاکوں سلامت رکھے۔ اجازت ݙیو، میں نوکری شروع کراں چا۔ اجازت کنے پہلے میݙی ہک التجا ہے، اگر ٻہوں وݙا مجمع میݙے سامݨے آمین آکھے چا، میکوں ٻہوں خوشی تھیسی۔ ساکوں ماسٹر قدیر صاحب دے ذریعے پتہ لڳے، میݙے انتہائی محترم ہن، بھائی دوست وی ہن، پاکستان پارلیمنٹ دے بہت پیارے رکن وی رہ ڳن۔ ملک نیاز احمد جکھڑ صاحب بیمار ہن اور انہاں کوں میں ہوں ویلے ڄاݨداں جیڑھے ویلے تہاݙا لیہ مظفر ڳڑھ دی تحصیل ہا۔ تے تساں دعا فرماؤ، اللہ بیمار کربلا دے صدقے انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ انہاں دا سایہ آپ، انہاں دی اولاد تے انہاں دے چاہوݨ والے تے تادیر قائم فرماوے۔ تہاݙی بڑی مہربانی۔ جی، میں تساں ساریں واسطے دعا کرینا۔ ہک نعرے دا جواب ݙیو، میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ جنہاں ہتھ چاتن مالک انہاں تے وی راضی تھی ونڄ، جنہاں نی چاتے انہاں تے وی راضی تھی ونڄ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ تحقیق۔ حق چار یار۔ نعرۂ غوثیہ۔ یا غوث اعظم۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ یا علی۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ ایسا درود پڑھو، زہرا دا بابا راضی تھی ونڄے۔ سارے پڑھو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ اور خصوصی طور تے میں ہک دفعہ ولا تہاکوں تکلیف ݙینا آمین آکھݨ دی۔ ساݙے ٻہوں ہی پیارے شاعر ہن، میݙے پسندیدہ شاعر ہن، تہاݙی لیہ دی پہچاݨ ہن۔ میں مداح اہل بیت ہن بھائی سلیمان حاضر صاحب، جوان ہی ہن، کوئی ٻڈھڑے کائنی، کافی علیل ہن، کافی انہاں the problem ہن، بیمار ہن۔ تساں سارے دعا فرماؤ، اللہ علی اکبر دی جوانی دے صدقے انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ آمین۔ تہاݙے وچوں جتنا کوئی ݙکھے ٻیٹھن، اللہ پاک ساریں دے ݙکھ ختم فرماوے۔ ماواں بیٹیاں جیڑھیاں سݨدیاں پن، مالک انہاں دے اتے وی اپݨی رحمتاں دا نزول فرماوے۔ اجازت ہے سئیں، میں دربار عالیہ وچ حاضری لواواں۔ ماشاءاللہ۔ تساں وی میݙے نال چلو، میں وی حاضری لواواں۔ اللہ ہیں چٹی ݙاڑھی دی لاج رکھے، میݙے لفظاں وچ اللہ پاک طاقت تے تاثیر عطا فرماوے۔ آمین، آمین۔ الحمدللہ، الحمد للہ الرحمن، علم القرآن، خلق الانسان، علمہ البیان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان۔ سبحان اللہ۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ سبحان اللہ۔ لهم البشرى في الحياة، الذين آمنوا وكانوا يتقون، لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة، لا تبديل لكلمات الله، ذلك هو الفوز العظيم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻہوں اوکھے ہیں، سوہݨا کرم چا کر۔ آمین، آمین۔ تہاݙی کیا بات ہے۔ ٻہوں اوکھے ہیں، سوہݨا کرم چا کر، تیکوں ذات قدیر دا واسطہ ہئی۔ جیکوں عرش تے سݙ کے معراج کرایو، اوں بدر منیر دا واسطہ ہئی۔ سبحان اللہ۔ تہاݙے ہتھ چائیں کوں سلام، اوں بدر منیر دا واسطہ ہئی، جئیں خیبر اچ مرحب ماریا ہا، اوں ولیاں دے پیر دا واسطہ ہئی۔ شاباش، شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ اوں ولیاں دے پیر دا واسطہ ہئی، ایں محفل کوں میݙا مالک قبول چا کر، تیکوں شبر تے شبیر دا واسطہ ہئی۔ شبر تے شبیر دا واسطہ ہئی، نبی دے دین کوں بچیندا ودے حسین۔ واہ واہ۔ نبی دے دین کوں بچیندا ودے حسین، نیزے تے چڑھ کے تلاوت کریندا ودے حسین۔ ہک، ݙو، ترائے، چار، جیڑھے تساں کھڑے وے، تساں تاں میݙا خیال ہے میݙی میت چاوݨ آئے کھڑے وے۔ نہ سبحان اللہ آہدے وے، نہ الیندے وے، موبائل تاݨ کے کھڑے وے۔ محفل دا تماشا نہ بݨو، محفل دا حصہ بݨو۔ شاہ لطیف ہی راضی ہووے تے زہرا دا بابا ہی راضی ہووے۔ ماشاءاللہ۔ جی میں آہدا کیا پیاں؟ جی بھائی سبحان اللہ۔ نبی دے دین کوں بچیندا ودے حسین۔ میں وت پیا آہداں، تیں ہتھ چاتے تیݙا شکریہ۔ نبی دے دین کوں بچیندا ودے حسین، نیزے تے تلاوت کریندا ودے حسین۔ پروردگار ݙیکھ مسافر دا حوصلہ، جوان پتر دی لاش کوں چیندا ودے حسین۔ سبحان اللہ۔ ماشاءاللہ۔ جوان سر لفظ رویندے وی ہن، لفظ کھلویندے وی ہن، لفظ جڳیندے وی ہن، لیکن ماسٹر صاحب ڳالھ اتھائیں آندی ہے، بندے وچ کوئی ایمان دی ذری ہووے تاں اوکوں پتہ لڳدے میں کتھاں آیا ٻیٹھاں۔ پروردگار ݙیکھ مسافر دا حوصلہ، جوان اکبر دی لاش کوں چیندا ودے حسین۔ عباس دی لاش کوں چا کے آیا بہادری نال، بھیݨی دے سر تے برقعے رکھیندا ودے حسین۔ جی ماشاءاللہ، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ۔ میں اڳلی لائن کیویں پڑھاں؟ عباس دی لاش ݙیکھ کے غش کھا ڳئے پردہ دار، بھیݨی دے سر تے برقعے رکھیندا ودے حسین۔ بھیݨی دے سر تے برقعے رکھیندا ودے حسین۔ یزیدیت ظلم کر کے تھی ڳئی حیران ہے۔ لیے آلیو، یزیدیت ظلم کر کے تھی ڳئی حیران ہے۔ کیوں؟ قدم قدم تے شکرانے ݙیندا ودے حسین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شالا تہاݙے ہنجوں اللہ قبول فرماوے، تہاݙے آوݨ دا شکریہ، تہاݙے ٻاہوݨ دا شکریہ۔ جی میں پڑھدا سئیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ میں پڑھݨ آیا، ہک موت لتھی اسمان وچوں، آ لتھی حسین دے ویہڑے۔ ویہڑے، واہ واہ۔ ماشاءاللہ۔ اللہ اکبر، سبحان اللہ۔ ہک موت لتھی اسمان وچوں، ویا لتھی حسین دے ویہڑے۔ حسین نے پچھیا موت کنوں، توں کم کریندی ایں کیہڑے؟ ہاں، واہ واہ۔ موت نے وت جواب ݙتا، میں سنڄ کریندی آں ویہڑے۔ میں اوں سخی دے در تے آئی آں، جیڑھا ٻچڑے ݙیسی آ کیہڑے۔ او تیݙی ہائے دی قسم ہے، حسین نے ول جواب ݙتا، میݙا ترکہ چݨ لے سارا۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ بیٹا، لفظ لڳدے پئے نی کہ کائنا؟ اللہ تیݙی حیاتی کرے۔ حسین نے ول جواب ݙتا، مجید بھرا، حسین نے ول جواب ݙتا، میݙا ترکہ چݨ لے سارا، اے اصغر ہیوی، اے اکبر ہیوی، اے قاسم گھوٹ پیارا۔ او توں نادان گھنیں یا جوان گھنیں، میݙا گھر ہئی حاضر سارا۔ سبحان اللہ۔ ہائے، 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 سبحان اللہ۔ تہاݙے ہنجو کوں سلام، سبحان اللہ۔ جیڑھے روندے ٻیٹھے وے، میݙی دعا ہے، رات نندر آوے، تہاکوں حسین دیدار کرا ونڄے۔ مرد دی ہنج ایویں نیوے نکلدی۔ میں آہدا کیا پیاں، حسین آہدے نادان گھنیں یا جوان گھنیں، میݙا حاضر گھر ہئی سارا، نانے دا دین بچ ونڄے تے راضی تھیوے رب پیارا۔ سبحان اللہ۔ عین ہے تے غین کائنی، ݙکھ ڈھیر ہن تے چین کائنی۔ اس بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائنی۔ واہ واہ۔ او جیندے دل وچ حسین کائنی۔ او میاں حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم صل علیٰ، صل علیٰ، شاباش، شاباش۔ تہاݙے ٻچے جیون، تہاݙا ہنجوں اللہ قبول کرے۔ اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ جیڑھے ملک وچ ہک پا کھیر وی خالص نہیں ملدا، جیڑھے ملک وچ ماکھی گھنݨ ونڄو تاں اڳلا 10 قسماں چیندے تے نال رس کوٹ ڳڑ نال ݙے ݙیندے، آہدے ایہا ماکھی ہئی۔ جیڑھے ملک دے وچ قبلہ دوائیاں خالص کائنی، توجہ ہے کہ کوئی نہ؟ دوائیاں خالص کائنی، جیڑھے ملک دے وچ ڈاکٹر خالص کائنی، جیڑھے ملک دے وچ ممبر تے ٻہوݨ آلے خالص کائنی۔ آؤ اڄ اجازت ݙیو، قرآن کنے پچھوں، اللہ تیݙے ولی کیڑھے خالص ہن؟ ہائے ہائے، ہک بندے ہتھ چا تے پچھو، ٻئے حالی توجہ نہیں کریندے پئے۔ میں چاہنا ٻیٹھے وے، میکوں تہاݙا احساس ہے، کوئی پیشی وچ نیوے آئے ٻیٹھے، حضور دی نوکری وچ آئے ٻیٹھے وے۔ اتھاں مجبور نہ تھی کے ٻہو، مسرور تھی کے ٻہو۔ میں کیڑھا کوئی 6 گھنٹے ٻولݨے بھئی جیڑھا تہاکوں تھکوا ݙیساں۔ بالکل ٹینشن نہ گھنائے، اے زبان ہوسی، رب دا قرآن ہوسی تے ولی دی پہچان ہوسی۔ نعت خوان دا اپݨا کم ہا، تساں عرصہ دراز توں قوالی کرویندے رہ ڳئے وے، قوالی آلیں دا اپݨا کم ہا۔ میں تہاکوں لڑواوݨ نمی آیا، اونویں تساں ہوا کوں وٹے مارو تاں ٻئی ڳالھ ہے۔ میں قرآن پڑھساں تے ولیاں دی شان پڑھساں۔ واہ واہ، سبحان اللہ۔ بھٹی صاحب، تہاݙی داد دی کیا بات ہے، تہاݙی داد دی کیا بات ہے۔ میں آہدا کیا پیاں، ہک پا، صوفی برکت علی لدھیانوی علیہ الرحمہ دی نسبت کرݨ والا ٻال آ، ہک پا ماکھی نی وی لبھدی تیݙے لیہ شہر اچ، مل ونڄے تاں میکوں فون کر کے ݙسا ݙیویں۔ جتھاں کھیر خالص کائنی، جتھاں دوائیاں خالص کائنی، ٻیا تاں ٻیا بھائی جان، جتھاں اٹا خالص کائنی، مہربانی کرو، لوکیشن نہ ݙیکھو، آؤ اڄ رب کنے پچھدے ہیں، اللہ تیݙے ولییں دی نشانی کیڑھی ہے؟ اتھاں تاں ہر ڳلی وچ ولی ہے۔ ہائے ہائے، سبحان اللہ سئیں، سبحان اللہ، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ ہر ڳلی وچ ولی ہے، ہر ڳلی وچ ولی ہے، ہر ایویں جو ونڄو پئے تساں، ہر موضع وچ ہک ولی ہے۔ اللہ سئیاں، ولییں نال ساکوں انکار کائنی، ساکوں اے وی پتہ ہے تیݙی ولایت بند کائنی تھئی، ولایت دا دروازہ کھلا ہے۔ توں اے ݙسا ݙے تیݙے ولی دی نشانی کیڑھی ہے؟ میں جیڑھی آیت پڑھݨا چاہنا سر، اے آیت 12 دفعہ قرآن اچ آئی کھڑی ہے۔ کتنا دفعہ؟ سال دے مہینے وی 12، لا الہ الا اللہ دے حرف وی 12، جیڑھے چپ کر ڳئے وے، ورفعنا لک ذکرک دے الفاظ وی 12، سال دے مہینے وی 12، حضرت یعقوب علیہ السلام دے پتر وی 12، حضرت عبدالمطلب دے پتر وی 12۔ ہݨ ٻولو نہ ٻولو، ورفعنا لک ذکرک دے الفاظ وی 12۔ لئیے آلیو، جݙݨ زہرا دا بابا عرش توں فرش تے آیا ہا، او وی 12 ربیع الاول۔ واہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، واہ واہ۔ نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ہک دفعہ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ علی دا نعرہ مار کے سنگھڑ نہ ڳئے کرو، ماں دا شکریہ ادا کیتا کرو۔ ہاں، علی دا نعرہ میدان آلیں دا نعرہ ہے۔ الحمدللہ، علی نال جیندا رجوع چنڳا کوئی نہیں، او بندے دا اصلوں لہو چنڳا کوئی نہیں۔ ذکر علی وچ منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنڳا کوئی نہیں۔ نعرۂ حیدری۔ ہک جا تے تقریر کرݨ ڳیاں تے چنڈ اچ کئی بندے کھڑے ہن، ݙیکھو وے علی کوں شیر کھڑے آہدن، وے ݙیکھو وے شیر کھڑے آہدن، وے علی کوں شیر کھڑے آہدن۔ میں دل اچ آکھے مائیک ملے میں تیکوں جواب ݙینا، اصل اچ پیڑاں ہور تے پھکیاں ہور۔ ہور، ہاں۔ تیکوں پتہ ہی کائنی شیر ہوندا کون ہے۔ علی شیر نوی، اللہ دا وی شیر ہئی، رسول اللہ دا وی شیر ہئی۔ ہاں۔ سبحان اللہ، تیں کݙہیں اعلیٰ حضرت دے نوکر کنے پچھا ہی کائنی، علی شیر کیوں ہے؟ او تساں ٻکریاں پلیندے وے، دمبے پلیندے وے، تساں منجھیں پلیندے وے، تساں کٹے پلیندے وے، تساں طوطے پلیندے وے، او تساں قبلہ ٻیاں ہی ٻہوں ساریاں چیزیں پلیندے وے۔ واحد جانور مولوی صاحبا شیر ہئی، جیکوں ہر للو پھتو نی وی پلیندا، ایکوں بادشاہ پلیندے نی۔ تے علی ہی واسطے شیر ہے، ایکوں محمد خود جھولی وچ پالیا۔ حق ہے، حق ہے۔ تھوڑی آواز لے چا بھائی، اللہ رنگ لاوی، اتنا زور نہ لوا میݙا۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ اور علی ایسا شیر ہے، سبحان اللہ۔ اور شیر دی خاصیت ہے، او فصل وچ قبلہ جوار نہیں کھاندا، برسیند نہیں کھاندا، ایمان نال پیا آہداں، باجھرا وی نہیں کھاندا۔ اوئے شیر قبلہ باجھرا تے جوار نہیں کھاندا۔ علی او شیر ہئی جیڑھا نہ زکوٰۃ کھاندئی، نہ صدقہ کھاندئی، نہ خیرات کھاندئی۔ حق ہے، حق ہے۔ ہاں، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بیٹا، تہاݙی کیا بات ہے؟ بندے صائم ایوب دے چوکے تے ٻلیندن، حلالی علی دے ذکر چ ٻلیندے ہن۔ ہر کہیں کوں کیا پتہ میں کیا آہدا ٻیٹھاں۔ ہاں، علی او شیر ہئی، شیر دی عادت ہے، او جیڑھے ویلے اپݨے شکار کوں پکڑیندے نا، تے ول کریندا کیا ہے؟ اگر او رچھ کوں پکڑے تاں کمر کنے قبلہ پکڑ کے جھرکا کے رکھ ݙیندئی۔ اے ہئی عام شیر۔ علی او شیر ہئی جیڑھا مرحب کوں چاوے تاں ولا پھڑکا کے رکھ ݙیندے۔ کیا صدقے۔ ہائے ہائے، سبحان اللہ۔ بچو، تساں سبحان اللہ آہدے ٻیٹھے وے، تہاݙا شکریہ بھائی۔ ڈھہے نہ پوائے، قابو تھیوائے، کیونکہ علی دا ذکر ہے، بندہ بے قابو تھی ویندے۔ ݙیکھ، کئی مولوی ہݨ وی فرش کوں پکڑے پئے نی، کݙہیں منہ وچوں سبحان اللہ نکل پووے، توں ٻول نہ ٻول، علی علی ہے۔ علی ہے، ہاں، علی علی ہے، واہ واہ، ماشاءاللہ۔ توجہ ہے کہ کوئی نہ؟ میں صدقے تھی ونڄاں، میݙا اے موضوع کائنی، موضوع ہووے تاں کوئی میں ݙساواں ہا علی کون ہے۔ اور یاد رکھائے، اللہ اکبر، شیر دی سئیں نشانی ہیوے، شیر دی نشانی ہیوے، او جݙݨ وی شکار کرے نا، آپ نہیں کھاندا۔ ہائے ہائے، سبحان اللہ، آپ نہیں کھاندا۔ جیڑھا 5 کلو حلوہ آپ کھا ونڄے، اوکوں کیا پتہ علی کون ہے؟ نہ ٻولو، نہ ٻولو، نہ ٻولو، نہ ٻولو، متاں تہاکوں کوئی پکڑ گھنے۔ ہاں، سبحان اللہ۔ جیڑھا قبلہ ختم دا مال چپ کر کے لکار چ پاوے، اوکوں کیا پتہ علی کون ہے؟ ہاں۔ علی دی عادت ہے، او میاں، شیر دی عادت ہے، اپݨا شکار او رعایا کوں ݙیندے۔ علی او شیر ہے، جݙݨ وی مال غنیمت ملے، گھر نسی رکھیا، فقیریں کوں ݙیندا ہے تے انہیں کنے نعرۂ تکبیر لویندا ہے۔ ہاں۔ واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ کیا کہنے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ہتھ چا کے نعرۂ حیدری۔ یا علی۔ اے نعت خوان ہن جیڑھے تہاݙے کنے ٹرک کے بھڄ ڳئے ہن۔ میں تاں تہاݙے پھیپھڑیں وچ وڑ ویساں۔ ہاں۔ واہ، واہ۔ صدقے، صدقے۔ سݙواوݨا مولوی کوں تے منہ تے مفرل رکھ ٻاوݨے۔ ایݙا حیادار ہی ݙیکھ۔ ٻول اتھاں میں کلو زور لاواں سارنگ توں وی لا، اتھاں ٻلیسیں تاں مردے ویلے وارث آسنی۔ میزبانیں دا کیا ہے جو دے کم کر کر کے تھکے ودن، تہاݙا کم ہے، تہاکوں سٹیج مل ڳئے، مولوی مل ڳئے، میکوں آکھو اے اکھ اچ اکھ پا کے ساکوں ولیاں دی شان سݨا، تساں جیوں تلوں تے تھیندے ویندے وے۔ نہ کہیں کوں ماݨ وفاواں دا تے کہیں کوں ناز اداواں دا، اساں پیلے پتر درختاں دے، ساکوں رہندے خوف ہواواں دا۔ قابو کھڑے وے۔ جی مہربانی سائیں، تھوڑا جیہاں ایکو ݙے چا، تھوڑا جیہاں۔ پریشان نہ تھی۔ اے زیادہ ہے، اے زیادہ ہے۔ حق بݨدے تہاݙا، جیڑھا مولوی آندا پیا ہووے، یوٹیوب توں اوندے پروگرام ݙیکھ گھدے بھئی او کیویں ٻولیندے۔ اللہ اللہ خیر صلا۔ ٹینشن نہ گھن توں۔ بس ٹھیک ہے، آکھو سبحان اللہ۔ ہاں سائیں، کھیر دا خالص نہیں ملدا۔ شہد وی خالص، دوایاں وی خالص۔ آؤ تہاکوں ولی ݙسیناں کتھاں خالص ہن۔ سپارہ ہیوے 11واں، کیونکہ جیڑھا ٻلیندا ٻیٹھے 11 والے دا نوکر ہے۔ ہائے ہائے، ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی۔ رتی ٹوپی والا مولوی صاحب آ، شکر ہے، ہتھ چا گھدے۔ میکوں مبارک ݙیو، اوئے مولوی ٻول پئے۔ مونس الہی صاحب راضی رہ ونڄے۔ سپارہ ہے 11واں، سورت ہے یونس۔ سورت ہے، ٻولو سارے، سورت ہے یونس۔ آیت نمبر میں 63 وی پڑھساں، 62 وی پڑھساں، تے ول 64 وی پڑھساں۔ تے تہاݙا موڈ بݨ ڳیا مچھیاں والا بھرا، تاں میں 65 وی پڑھ چھوڑیساں۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، حسیناں دا حسین آ، رحمت للعالمین آ۔ او جند جیویں ماہی مٹھلا، سوہݨا پنلا، طٰہٰ دی جھل آ، مشکلاں دا حل آ۔ او رب دا حبیب آ، امت دا طبیب آ، بلال دا نصیب آ، رسولاں دا خطیب آ، نبیاں دی عندلیب آ۔ اعلان کر ݙے اللہ کیڑھا، ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ اللہ فرمیندے، جیڑھے میݙے ولی ہن، جیڑھے میݙے ولی ہن، ألا، خبردار، خبردار، جیڑھے میݙے ولی ہن، انہاں کوں اتھاں نہ کوئی خوف ہوسی، نہ کوئی غم ہوسی پیا۔ کمشنر صاحب دے یار کوں لیے وچ غم کائے نہیں، ڈی سی صاحب دے یار کوں ضلعے وچ غم کائے نہیں، نظامی صاحب دے یار کوں ڳلی دی وچ غم کائے نہیں، سئیں دا یار ہووے تاں نصیب وچ غم کائے نہیں۔ آخر کوئی نہ کوئی پھوت تاں ہوندی ہے۔ اللہ دے جیڑھا میݙا یار ہے، اوکوں غم وی کائے نہیں تے خوف وی کہیں دا کائے نہیں۔ اللہ ݙساویں ہا، سمجھاویں ہا، تیݙے ولی دی نشانی کیڑھی ہے؟ متاں اتھاں کوئی ساکوں آکھے میں ولی ہاں، تے توں اللہ سئیاں اپݨے یار دی نشانی چا ݙے۔ اللہ فرمیندے نشانی اے ہے، الذين آمنوا، او صرف میݙے اتے ایمان رکھیندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ الذين، مولانا، ہک ہووے تاں الذی بݨدئی، تثنیہ ہووے تاں اللذان بݨدئی، اور جمع ہووے تاں الذین بݨدئی۔ اللہ فرمیندے میݙے ولی جیڑھے وی ہوسن، الذين آمنوا، نشانی اے ہے، او پیسے تے ایمان نہیں رکھیندا، او زمیناں تے ایمان نہیں رکھیندا، اوندا ایمان میں اللہ تے ہے، اوندا یقین میں اللہ تے ہے۔ او بلیو کریندے تاں میݙے اتے، او ٹرسٹ کریندے تاں میݙے اتے۔ اللہ ݙوجھی نشانی کیڑھی ہے؟ فرمایا، وکانوا یتقون، جیویں تساں سی کنے بچدے وے، گرمی کنے بچدے وے، میݙا ولی گناہ کنے ایویں بچ کے رہندا ہے۔ واہ واہ، ماشاء اللہ، سبحان اللہ، واہ واہ۔ ہک، ݙو، ترائے، چار۔ مولوی صاحبا، توں ہتھ نہیں وی چیندا۔ اچھا، چیندا ٻیٹھیں، شکر ہے، شکر ہے۔ تھوڑا اچا وی آ چا، چا۔ اللہ رنگ لاوی، ٻولا کرو، تاکہ اللہ تہاکوں خطیب بݨاوے، با ادب، با نصیب بݨاوے۔ میکوں طلباء سݨݨ آندے وے، میݙی دعا ہوندی ہے، اللہ تہاکوں ممبراں تے ٻلہاوے، ول تہاݙے کنے حق دی ٻولی ٻلواوے۔ الذین آمنوا وکانوا یتقون، او ایمان ہی میݙے اتے رکھدے تے تقویٰ وی اختیار کریندے۔ او گناہ کنے بچدے، او گناہ کنے بچدے، گناہ کنے بچدے۔ اللہ اوکوں ݙتا کیا ہئی؟ اللہ اکبر۔ نظامی صاحب، مجمع ہݨ قرآن سݨݨ پئے ڳئے، 10، 12 منٹ میکوں رڑوایا تاں ہنے، ہݨ انہیں کوں پتہ لڳ ڳئے۔ رڑوایا ہنے میکوں، ہݨ پتہ لڳ ڳئے نے بھئی مولوی چھڑیندا کئے نہیں۔ اللہ سائیاں، انہیں کوں ول ݙیندا کیا ہیں؟ فرمایا، میݙا محمد آ، انہیں کوں مبارک ݙے۔ ہائے ہائے، ہک ڳالھ کراں چا، کراں چا، کراں چا۔ تہاکوں مبارک ݙیندے میر عالم، تہاکوں مبارک ݙیندے قبلہ میر زادہ۔ اے ولی کتنی شان والے ہن جنہیں کوں اللہ پیا آہدے، میݙا محمد، میݙے ولییں کوں مبارک توں ݙے چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ لہم البشریٰ فی الحیاۃ الدنیا وفی الآخرۃ۔ او میݙا حبیب آ، انہیں کوں مبارک ݙے، دنیا وچ وی، آخرت وچ وی۔ میں رب اعلان پیا کرینا۔ اللہ کیڑھا اعلان پیا کرینئیں؟ فرمایا، میݙا حبیب آ، انہیں کوں مبارک ݙے، مبارک ݙے، دنیا وچ وی تساں کامیاب ہیوے، آخرت وچ وی کامیاب ہیوے۔ تے ول اے وی آکھ چا، اے سیاستدان دا اعلان کائے نہیں کہ ودھ ڈرا تھی ویسی۔ اے ہک حکومت دا اعلان کائے نہیں بھئی بائیڈن دے بعد ٹرمپ آسی تے سارے منصوبے انہاں دے بھکا سٹیسی، پن وی بائیڈن دا تروڑ سٹیسی۔ اے نہ، اے نہ، اے تیݙے اللہ the order ہے۔ تے اللہ the order کیا ہے؟ لا تبدیل لکلمات اللہ۔ سبحان اللہ۔ ہائے، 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 جیڑھے لا سمجھدے وے، لا تبدیل لکلمات اللہ، تیݙے اللہ دے کلام وچ کوئی تبدیلی کائے نہیں۔ انہیں کوں مبارک ݙے چا، تساں دنیا وچ وی کامیاب ہیوے، آخرت وچ وی کامیاب ہیوے۔ تے اڳوں اللہ پیا فرمیندے، ذالک ھو الفوز العظیم، یہ بہت بڑی کامیابی ہے۔ ہݨ جنہیں کوں اسم اشارے دا پتہ ہے، او ڄاݨدن۔ ہے ھذا، ݙو ہووے ھذان، ترائے ہووے ھؤلاء، عورتاں ہوون تاں ھذہ، ھاتان، ھؤلاء، ذالک، ذانک، ذالک، ذانک، اولئک، تلک، تانک، اولئک۔ ہݨ نہ ٻولیسو ݙکھ لڳسی۔ اللہ فرمیندے، ذالک ھو الفوز العظیم۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ اے قرآن ہے، بھلا ہووے بھائی تیݙا، بھلا ہووے، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ یہ بہت بڑی کامیابی ہے، یہ بہت بڑی وکٹری ہے۔ کن کے لیے؟ جو اللہ کے ولی ہیں۔ اللہ دے، اللہ دے۔ اچھا، اللہ دا ولی بݨݨ واسطے صرف ہکا شرط ہے، اللہ کنے ݙردا ہووے تے گناہیں کنے بچدا ہووے۔ میکوں ݙکھ لڳسی، میں محنت بڑی ٻیٹھا کرینا، تساں میݙا پسینہ ݙیکھو۔ تنوری کوں وی اتنا پسینہ نہ آیا ہوسی تنور تے، جیڑھا میں نبی دے منبر دے اتے پسینہ گھن کے ٻیٹھاں۔ میݙی محنت ضائع نہ کرائے، کلر آلی زمین دا میں ذمہ وار کائنی، زرخیز زمین دا میں ذمہ وار ہاں۔ سپارہ ہے 11واں، سورت ہے یونس، آیت نمبر ہے 62، 63 تے 64۔ اپݨے مولوی صاحب دا، پسندیدہ مولوی صاحب دا ترجمہ ݙیکھ گھنائے۔ اللہ دے ولی او ہے جیڑھا میݙے اتے ایمان گھن آئے تے گناہ کنے بچدے۔ اے جیڑھا آکھے نا، مریدو تساں نماز پڑھو، تساں پڑھو، ول میں تاں حجرے تے ویندا پیاں کھاوݨ۔ ولا تہاکوں سدھی ڳالھ ݙساں، بھاویں میکوں لہا چھوڑو۔ او ولی نہیں وے، کوئی ٻئی بلا ہی وے، کیونکہ جیڑھا تہاݙا ولی ہا، او تاں خنجر دے تلے نہ چھوڑیندا ہا۔ حق ہے، حق ہے۔ صدقے، صدقے۔ کیا بات ہے، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ناراض نہ تھیوائے، ناراض نہ تھیوائے۔ جیڑھا آکھے بس نماز تساں پڑھو، بس تساں ہی پڑھو، بس ولا تے نال اوندے کھٻیلو چمبیلو ہوون تے آکھن، نہیں، ہٹو، ہٹو، مرشد کوں اڳاں ونڄݨ ݙیو، مرشد اڳاں پڑھݨی ہے، اڳاں کائنی پڑھݨی۔ ٹائم اتھاں ہے تے پڑھسی اڳاں۔ نماز او پڑھدے جیڑھا علی دا وی نوکر ہووے، نبی دا وی نوکر ہووے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، کیا بات ہے۔ نعرۂ حیدری، کیا بات ہے، کیا بات، حیدری۔ کیا بات ہے سر، اللہ نے کوئی شرط نہیں رکھی۔ ولایت دا دروازہ مولوی صاحب اڄ وی کھلا ہئی۔ نبوت دا دروازہ بند ہے، ولایت دا در اڄ وی کھلا ہے۔ اگر بندہ اللہ کنے ݙردا ہووے، تقویٰ اختیار کریندا ہووے، او قوم دا دھوٻی ہووے، اللہ اوکوں سلطان عبدالحکیم بݨا ݙیندے وے۔ مولانا صاحب، تیݙی تائید دا شکریہ جی، مہربانی سر۔ ہووے، قرآن دی قسم ہے، سواک، اللہ کنے ݙردا ہووے، تقویٰ اختیار کریندا ہووے، ول اوندی وستی دا ناں ہی سواک شریف بݨ ویندے وے۔ اوئے قوم دا کریجہ ہووے، اللہ کنے ݙردا ہووے، اللہ اوکوں خواجہ غلام فرید بݨا ݙیندے وے۔ قوم دا کھرل ہووے، اللہ کنے ݙردا ہووے، تقویٰ اختیار کریندا ہووے، اللہ اوکوں نور محمد مہاروی بݨا ݙیندے۔ میں خطابت چھوڑ ݙیساں جیڑھا سمجھ کے نہ ٻولیا۔ اللہ کنے ݙردا ہووے، تقویٰ اختیار کریندا ہووے، قوم دا اعوان ہووے، اللہ اوکوں سلطان باہو بݨا ݙیندے۔ واہ، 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 واہ۔ اللہ، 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 اللہ اکبر، اللہ اکبر۔ تہاݙے ہتھ بلند، تہاݙے بخت بلند۔ قرآن دی قسم ہے، میں اڳلا جملہ کیویں پڑھاں، تساں کیویں برداشت کریسو؟ او میکوں آکھݨ ݙیو، قوم دا سیال ہووے، اللہ کنے ݙردا ہووے، تقویٰ اختیار کریندا ہووے، اللہ اوکوں پیر سیال لجپال بݨا ݙیندا۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ اے میݙا قرآن تے ہتھ ہیوے، چٹی میݙی ݙاڑھی ہیوے، تساں اتھاؤں اٹھی کے ولی بݨ سڳدے وے۔ اتھاؤں اٹھی کے مولوی صاحبا، بانس نال لڳا ٻیٹھائیں، اللہ تیکوں وݙا عالم بݨاوے۔ سݨیئی نا، میں کیا آہدا ٻیٹھاں، اتھوں اٹھی کے عالم بݨ سڳدے بندہ۔ تہاݙے وچوں کوئی شراب بݨیندا ہی کائنی تے وچیندا ہی کائنی۔ خیر ہے، چپ کر ڳئے وے۔ وچیندا ہی کوئی کائنا ہوسی، بݨیندا ہی کوئی کائنا ہوسی، کارخانہ ہی کہیں دا کائنا ہوسی۔ تساں تاں چنڳے لوک ہیوے۔ میں تاں ڄاݨدا ہک ایسے جوان کوں، شراب دیاں بٹھیاں ہن، کارخانے ہن، وچیندا ہا، آپ ہی پیندا ہا۔ قرآن تے ہتھ ہے، میں ایویں نہیں ٻولیندا ٻیٹھا۔ ایویں ویندا پئے، نشے وچ ویندا پئے۔ وے ݙیکھو، وے میݙے رب دے کم ݙیکھو۔ تھوڑا ایکو کم کر دیں گے۔ ایویں ویندا پئے۔ سݨدے سوہݨا ٻیٹھے وے نا۔ میں یعنی کہ مطمئن رہ کے ہݨ میں پڑھاں، تہاکوں داد دی چھمک نہ ماراں۔ تساں سݨدے سوہݨا ٻیٹھے وے۔ ٻیٹھے وے نا سوہݨا سݨدا۔ اپݨی قسمت تے ناز کرو کہ تساں نبی دی محفل تے ولی دی محفل وچ ٻیٹھے وے۔ ناں ہے بشر، شراب وچیندا وی ہے، بٹھیاں وی اپݨیاں، مزدور وی اپݨے، لیبر وی اپݨی، وچیندا وی ہے، پیندا وی ہے، نشے وچ ویندا پئے۔ سامݨے ݙٹھے سی ہک ورقہ پئے، نشے وچ خیال آئے سی چا گھن، متݨ کوئی کلمہ نہ لکھیا ہویا ہووے۔ جیڑھے ہتھ چا کے سݨدے ٻیٹھے وے، تہاݙیاں ماواں کوں ادب والا سلام اے۔ ہیں بشر شراب دے نشے وچ اوہو کاغذ چاتے چا، کاغذ چا کے علامہ منیر صاحب ݙٹھے سی، لکھیا کھڑا ہا، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہا نشے وچ، لیکن محبت تاں ہئی نا۔ ماسٹر صاحب ایویں کاغذ کوں چاتے، ول ایویں صاف چا کیتے سی، ول چمے سی چا، کھڑا نشے وچ ہے، دل وچ آہدے ایکوں کتھاں رکھاں؟ ول خیال آئے سی کھیسے وچ پا، آہدے نہ توں پلیت ہیں، کلمہ پاک اے۔ وئی ایکوں کھیسے ٹیبک اچ پا، آہدے نہ نہ میݙا جسم پلیت ہے، میں شرابی ہاں۔ سامݨے درخت نظر آئے، وے کاکا، ہوں درخت دے وچ اوہو کاغذ رکھے سی، گھر ونڄ کے سم ڳئے۔ رات ڈھلی اے، قسمت ولی اے۔ رات ڈھلی اے، قسمت ولی اے۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، ہر کم موبائل کوں ݙیکھ کے نہ کیتا کرو، کیمریاں کوں ݙیکھ کے نہ کیتا کرو۔ کوئی کلہی جا تے چڄ دے کم کر چھوڑے کرو۔ جتھاں کیمرہ نہ ہووے، کراماً کاتبین یعلمون ما تفعلون۔ اللہ دے فرشتے لکھ گھنن تاں کم بݨ ویسی۔ او تہاݙے ہنجو دی قسم، سم ڳئے۔ زمانے دے ولی کوں اللہ حکم کیتے، ونڄ بشر کوں ونڄ آکھ، تیں ساݙے ناں دا احترام کیتے، اساں تیکوں جنت عطا کر چھوڑی۔ سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ۔ میں پڑھدا سئیں، میں پڑھدا، میݙی مجال ہے۔ او ولی ڳئے، دروازہ کھڑکائے سی، لوکیں آکھیے کیڑھے شرابی دے دروازے تے پہنچ ڳئیں؟ وے تاں شراب وچیندے، اے وݙا ڈرنکر ہے۔ آہدے چپ کرو، تساں نیوے ڄاݨدے، میں ڄاݨداں کون ہے۔ دروازہ کھڑکائے سی، بشر حافی نشے وچ غرق ہے، مونڈھا ہلائے سی، او اکھ کھولی ہے، اکھ کھلی، آہدے وے اللہ دا ولی آ، میݙے گھر کیویں آ ڳئیں، کیوں آئیں؟ اوں آکھے آواں تاں نہ ہا، میکوں بھیڄݨ آلے بھیڄے۔ اوندی ایویں چھرکی نکلی ہے، آہدے کیڑھے بھیڄݨ آلے بھیڄے؟ آکھے رات جیندے ناں دا ادب کیتئی ہوں بھیڄے۔ اوں آکھے وے یار کلمہ چ میں تلے ڈھٹھا پیا ہا، کاغذ تے لکھیا ہویا میں چاتے، توں کتھاں کھڑا ہاویں؟ اوں آکھے میں کائنا ہامی، میں تاں اپݨے بستر تے ستا پیا ہامی۔ میݙے اللہ میکوں آکھے ونڄ بشر کوں آکھ، تیں ساݙا کاغذ آلا کلمہ چا کے درخت اچ رکھے، اساں تیکوں ہیندے صدقے جنت عطا کر چھوڑی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 سبحان اللہ۔ سارا لیہ سݨ گھنے، ایہے کم تاں کرو چا۔ جتنا دوست آئے ٻیٹھے وے، ہک ہک ڳلی وچ، ہک ہک ڳلی دی ذمہ واری چاؤ چا۔ بچو، کسی پیپر پر نام محمد لکھا ہو، اٹھا کے احترام والی جگہ پہ رکھا کرو۔ اللہ لکھا ہو، رکھ دیا کرو ادب سے۔ او میں قربان تھی ونڄاں، ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ جیڑھے ویلے ایہا ڳالھ سݨی اے، اوں آکھے، ادا ول اے ڳالھ اے، تاں اڄ دے بعد میں پیریں وچ جتی کائنا پیساں۔ ہیں واسطے ناں مشہور ہے بشر حافی۔ حافی آہدن ننگے پاؤں زندگی گزارݨ والا۔ لیے آلے او، میݙا قرآن تے ہتھ ہے۔ توبہ دے بعد 70 سال جیندا رہ ڳئے۔ بغداد دی ڳلیاں وچ ٻلی توں لا کے جانور تک ڳلیاں وچ آون ہا تاں اپݨا فضلانہ کریندے ہن۔ ہک ٻئے کوں آہدن، حیا کر اے بشر حافی اتھاؤں آوݨا۔ واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے تہاݙی، سبحان اللہ۔ ہتھ چا کے آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ وے بشرے حافی وے، اللہ گواہ ہے، اتنی شان والا، اتنے مقام والا، پوری زندگی پیرے وچ جتی نسی پاتی۔ ہک دفعہ جسم والی اکھ بند تھئی ہے، دل والی اکھ کھل ڳئی ہے، نبی دیدار کرائے۔ آکھو سبحان اللہ۔ کئیں دیدار کرائے؟ تساں ہتھ چا کے ٻولیسو میں وت پڑھساں، ایویں نہیں میں پڑھدا۔ کئیں دیدار کرائے؟ آکھو سبحان اللہ۔ جلے زہرا دے بابے نظامی صاحب میݙے سوہݨے نبی دیدار کرائے، آپ فرمیندن، میکوں سنڄاݨ میں کون ہاں؟ بشر حافی آہدے، تساں اللہ دے رسول ہو، میݙے نبی وے، میں تہاݙا امتی ہاں۔ فرمایا، تیکوں دیدار کرائے می، وجہ پچھی ہے کت واسطے؟ سائیں کوئی نہ۔ فرمایا، دیدار اس واسطے کرائے می، توں اپݨے مریدیں کوں اپݨی شان نوی سݨویندا، میں محمد دی شان سݨویندا۔ ہائے ہائے، اپݨے مریدیں کوں اپݨے تقوے نوی ݙسیندا، میݙی سیرت سݨیندا ہیں۔ اوں کھڑ کے ول جیڑھا اعلان کیتے، لیے آلیو اگر آکھو تاں ݙو لائناں سݨاواں چا۔ سوہݨا خیر البشر کیتا ٹکڑے قمر، آیا چل کے شجر۔ سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ ذرا ٹھہر ونڄ، اے لیہ ہے میݙے نال پڑھسی۔ سوہݨا خیر البشر کیتا ٹکڑے قمر، آیا چل کے شجر۔ ہتھ چا کے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ بھالے جن تے نظر، پڑھدے کلمہ پتھر، نبی سائیں دا امر، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ کیمرہ مین بیٹا تھکا تاں نہیں وی؟ تھکݨا نہیں میرا ٻچہ، انہیں سارے کوں کیچ کر، کیڑھا کیڑھا ہے جیڑھا آہدا ٻیٹھے سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ ہک ریٹائر فوجی آیا ٻیٹھے میرا یار ہے، ایکوں کیچ نہ کریں۔ سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ اے شعر میں اپݨے غفران منیر واسطے پیا پڑھداں۔ ہک اشارے تے پتھر وی بھڄدے آون۔ حق، حق، سبحان اللہ۔ ہائے ہائے، ماشاءاللہ۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ ہک اشارے تے پتھر وی بھڄدے آون، ہتھ اٹھاوے تاں بادل وی وسدے آون۔ سبحان اللہ۔ ہک اشارے تے پتھر وی بھڄدے آون، ہتھ اٹھاوے تاں بادل وی وسدے آون۔ قبلہ کعبہ بݨݨ دا خیال آ ونڄے، فیصلے آسماں توں اتردے آون۔ او نماز دے ہی اندر پھیرو رخ انور، آکھے رب اکبر، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ ہک دفعہ ہتھ بلند کر کے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، مہربانی بیٹا۔ سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ ݙو جہاناں دی جس نوں ہے شاہی ملی، رب دے محبوب کوں مصطفائی ملی۔ ہاں، واہ، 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 بھائی واہ، تساں تاں تپدے آندے۔ اللہ تہاݙی خیر کرے۔ ݙو جہاناں دی جس نوں ہے شاہی ملی، رب دے محبوب کوں مصطفائی ملی۔ او کیوں نہ صدقے تے قربان جاواں اوں توں، ایندے صدقے خدا تک رسائی ملی۔ آمنہ دا جگر اتنا ہے تاجور، آیا چل کے شجر۔ سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے، سائیں دی کیا بات ہے۔ ہاں جی، مزہ آندا پئے کہ کائنا؟ آندا پئے مزہ؟ آندا پئے مزہ؟ ایہو ول بشر حافی وے سرکار، ایں کنے آسان تقریر ہݨ تہاکوں کیا ݙیوں، ایویں سمجھو رجب دا تحفہ تہاکوں ݙتی وینے ہیں۔ ولی بݨو، ولی۔ آکھو سبحان اللہ۔ تساں سبحان اللہ آکھو، تہاکوں کیا، او جیڑھا کجھ آہدا ودے، تساں تاں سبحان اللہ ٻکو نا۔ آکھو سبحان اللہ۔ راضی ہیوے کہ کائے نا؟ راضی ہیوے نا؟ ایہو بشر حافی ہیوے جیڑھے ویلے انتقال تھئے نا، بغداد دے ڳلیں دے وچ جانور آئے ودے ہن، لوکیں کوں پتہ لڳ ڳئے بھانویں تاں بشر حافی اللہ کوں پیارا تھی ڳئے۔ اور اڳلی ڳالھ سݨو، جیڑھے کھڑے وے میں تہاݙا شکریہ ادا کرینا، سارے محلے دا، سارے ضلع لیہ، شہر لیہ دا۔ میں فتنہ فساد نہیں بیان ٻیٹھا کریندا، میں پاکاں دا ذکر ٻیٹھا کرینا۔ جیڑھے ویلے نظامی صاحب بشر حافی دا انتقال تھئے، 10 ݙینہواراں بعد آپ دے خلیفے ݙٹھے، بشر حافی جنت اچ ڳئے ٻیٹھن۔ تے ول خلیفہ آہدے، سئیں ساکوں پتہ ہئی تہاکوں جنت ملی ہے، ساکوں پتہ ہئی، سݨاؤ کیا بݨے؟ آپ رو کے آہدن، جیلے میں قبر اچ ڳیاں، اللہ سبحانہ و تعالیٰ میݙے نال مخاطب تھئے، میکوں آہدے، ہیں وے بشر حافیا، تیکوں شرم نہیں آندی، توں میں اللہ کنے اتنا ݙردا ہاویں؟ لفظ سمجھے وے یا میں ول آکھاں؟ توں میݙے کنے اتنا ݙردا ہاویں، اتنا کیوں ݙردا ہاویں؟ میں رحمان رحیم کائے نمی؟ میں کریم کائے نمی؟ مہربانی کرو، جے رب نعتیاں دھوتیاں ملدا تاں ملدا ڈڈواں مچھیاں نوں۔ جے رب راتیں جاڳیاں ملدا تاں ملدا کال کڑچھیاں نوں۔ جے رب لمے قداں ملدا تاں ملدا ݙانداں خسیاں نوں۔ انہاں نوں رب ملدا ناہی باہو، رب ملدا دل دیاں سچیاں نوں۔ میں ول پڑھاں سئیں۔ جے رب نعتیاں دھوتیاں ملدا۔ اے دریا دے نال راہندے وے، رقبے دریا دے نال ہن، تے ول وی تساں نہ ٻولو تے ول رقبے ساکوں ݙیو، ڄلو ملتان ڄل ٻہو۔ جے رب نعتیاں دھوتیاں ملدا، دربار دے متولی میݙے نال الیندے ٻیٹھن کائے نا؟ ٻولیندے ٻیٹھن کائے نا؟ میں ہاں سارا رانجھا، ہر کہیں دا سانجھا۔ ساری میلاد کمیٹی سݨے، جے رب نعتیاں دھوتیاں ملدا تاں ملدا ڈڈواں مچھیاں نوں، جے رب راتیں جاڳیاں ملدا تاں ملدا کال کڑچھیاں نوں، جے رب لمے قداں ملدا تاں ملدا ݙانداں خسیاں نوں۔ انہاں نوں رب ملدا ناہی باہو، رب ملدا دل دیاں سچیاں نوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ ہݨ جیڑھا ولی بݨیندے، اوندی ہک لائن سݨاواں جا۔ ولی کون بݨیندے؟ سیمنٹ تاں بݨدی ہے ڈی جی خان فیکٹری وچ۔ آہا، سبحان اللہ۔ رائس مل وچ چاول بݨدن، ولی علی بݨیندے۔ کیا بات، جنہیں ہتھ نہیں چاتا، خیر ہے، خیر ہے، تھک ڳن، تھک ڳن، آخر لکار وچوں ہتھ کڈھݨا بڑا اوکھا ہے۔ ہاں، شوگر مل دا ڳنا ہووے تے ٹرالی سامݨے ہووے تے ولا تاں بندہ ایویں ہتھ کڈھے۔ آکھو سبحان اللہ۔ جیڑھا موہر لیندے ہوندی ڳالھ سݨاواں جا۔ نہیں، میݙی منت کرو، کوئی ترلا شرلا کرو تاکہ میں ہی چوڑا تھیواں۔ ہاں، میں منتاں کیجن، میکوں ٹائم ݙیو، تساں منت کرو، اے قریشی سݨا، اے سݨا، سݨا۔ اوئے میں قربان تھی ونڄاں۔ میݙے حضرت عمر سئیں کنے کہیں پچھا، اے عمر، اے ݙساؤ، علی دے بارے وچ تہاݙی کیا رائے ہے؟ عمر سرکار او ہے جیڑھا اڄ وی نبی نال ستا پئے۔ ہاں، لک تاں نہیں ڳیا تہاݙا؟ اڄ وی نبی نال ستا پئے۔ تے عمر او ہے، قرآن دی قسم ہے، جئیں دریائے نیل کوں خط لکھیا تے او چل پیا۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ دریائے نیل کوں خط لکھن تاں او چل پوندے۔ اڄ امریکہ وچ ہک جاہ تے بھا لڳی ہے، 24 ݙینہواراں تھی ڳن، جھلیندے نی، امریکہ آلیں کنے بھا نی ٻجھدی پئی۔ تے عمر جوان او ہے، مدینے دے پہاڑ اچ جو بھا نکلݨ پئی ہے، اپݨے غلام اسلم کوں پٹا ݙتے، فرمایا، ونڄ میݙا پٹکا چا ونڄ، تے اوکوں آکھ، وینی ایں یا محمد دا نوکر آوے۔ آوے۔ ہاں، واہ، واہ۔ ہائے، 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 ہائے۔ سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ عمر او جوان ہیوے، ضلع لیہ دے شہینو، منصف مزاج لوگو، اگر مدینے دی زمین کمبݨ پئے ونڄے تاں آپ زمین تے پیر مار کے آہدے، رکدی۔ نوکر ٹردا ویندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوندے کنے کہیں پچھا، سئیں علی دے بارے وچ تہاݙی کیا رائے ہے؟ آپ نے فرمایا، میݙے کنے پچھدے وے، علی کوں اللہ رنگ ہی بڑا لائے۔ انہیں آکھیا، سئیں کیویں؟ فرمایا، اللہ نے علی کوں بڑیاں خصوصیات ݙتن، مگر ترائے خصوصیات ایسیاں ہن، اگر اوندے وچوں ہک ہی میکوں مل ونڄے ہا نا، تاں میں 70 سرخ رنگ دے قیمتی اٹھ اللہ دی راہ وچ قربان کراں ہا۔ انہیں آکھیا، سئیں ول؟ فرمایا، علی کوں اللہ ترائے ݙتن، میکوں ہک نہیں ملی، علی کوں ترائے ݙتن۔ سئیں کیڑھیاں ترائے خصوصیات ہن؟ سݨسو؟ لیے آلے نے سݨن تاں ول بندہ انڈیا ہی ونڄ کے پڑھے۔ ہاں، سبحان اللہ۔ آپ نے فرمایا، علی دی پہلی خصوصیت اے ہے، علی دی بیوی ورگی کسی دی بیوی کوئی نہیں۔ علی دی بیوی ورگی، علی دی گھر آلی ورگی کہیں دی گھر آلی کائے نہیں۔ انہیں آکھیا، سئیں ݙوجھی خصوصیت؟ فرمایا، ݙوجھی خصوصیت اے ہے، کافی سارے صحابہ انہیں کنے پچھ گھنو، انہاں دے مکان مسجد نبوی دے وچ بݨے ہوئے ہن، دروازہ کھلدا ہا، ہک لت اپݨے گھر تے ݙوجھا پیر مسجد نبوی وچ رکھیندے ہن۔ کجھ عرصے بعد نبی فرمایا، میݙے غلامو، میݙے جنتی جوانو، اے دروازے اتھوں پٹو تے ڳلی وچ لاؤ۔ ہنیں مکاناں وچ علی دا مکان ہی ہا۔ علی آکھیا، سوہݨا، میں ہی ول دروازہ پٹاں؟ فرمایا، نہ نہ، علی منی و انا منہ، توں دروازے کوں کجھ نہ کیں، توں میݙے وچوں ہیں تے میں تیݙے وچوں ہاں۔ وچوں ہاں، سبحان اللہ۔ ہائے، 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 ݙٹھے وے؟ عالم دا پتر ہے، آپ عالم ہے، ہتھ چمدا ٻیٹھے۔ ایہو تاں اعلیٰ حضرت دی نوکری دا ساکوں قبلہ کمال ملے۔ در آلیں دا ذکر ہووے تاں ساݙا ہاں ٹھردے، صحابہ دا ذکر ہووے تاں ول وی ہاں ٹھردے۔ ہاں۔ مندے کڈھݨ نال کم نہیں بݨدا، ایویں چیتا نہ پی، نبی دے منبر تے ٻہہ کے پاکاں دی ڳالھ کر۔ جیندی شان بیان کر، شان بیان کر۔ اوں آکھیا، سئیں ٹھیک ہے، علی دی ݙوجھی خصوصیت۔ فرمایا، تریجھی خصوصیت اے ہے، میں ہݨ ایویں پڑھساں جیویں لیے دا بندہ یا مظفر گڑھ دا پڑھدے، میں ہی مظفر گڑھ دا ہاں، ملتان دا اوویں مشہور ہاں۔ ہا، اوویں ہیں، اساں ہکو علاقے دے۔ آپ نے فرمایا، علی دی تریجھی خصوصیت ہے، تے ول 39 ݙیہاڑاں تھی ڳیاں ہن، ول جنگ فتح نہ تھیندی پئی ہئی، ول تھوڑا تھوڑا مونجھے وی ہاسے۔ ول میرے نبی فرمایا، میݙے غلامو، مونجھے نہ تھیوو، کل میں اوں جوان کوں، اے ہے لیا، اے ہے لیا، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں ٹھر ڳئے سائیں، ہاں ٹھر ڳئے۔ قرآن دی قسم ہے، جنہیں انہی جملے تے داد ݙتی، میں انہاں دا شکریہ ادا کرینا۔ آپ فرمیندن، ول 39 ݙیہاڑاں تھی ڳیاں ہن، اللہ پتر ݙیوی آ۔ 39 ݙیہاڑاں تھی ڳیاں، نبی فرمایا، مونجھے نہ تھیوو، مونجھے نہ تھیوو، کل اوں جوان کوں علم ݙیساں، جھنڈا ݙیساں، جیڑھا میکوں وی پیارا ہے، میݙے اللہ کوں وی پیارا ہے۔ اے واہ، واہ، واہ۔ ہا، ہا، ہا۔ تساں بھئی جت ڳئے وے، پچھلے جیڑھے کھڑے وے، تساں سبحان اللہ گھٹ کھڑے آہدے وے، اتنا ݙورا میں کائے نہیں جتنا سمجھی ٻیٹھے وے۔ سبحان اللہ۔ ہاں، سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، ول رات ڈھلی ہے، کوئی آہدا کیکوں ملسی، کئی آہدا کیکوں ملسی۔ تے ول سویر تھئی اے۔ اگر پڑھو نے سن چنڳا میݙے نال، سݨیو نے، اڳلے سال the debt ہی اڄ ݙتی ویسوں، ورنہ توں اپݨی جاہ تے خوش تے میں اپݨی جاہ تے خوش۔ او میں صدقے تھی ونڄاں، حضرت عمر سرکار فرمیندن رضی اللہ تعالیٰ عنہ، سسرے مصطفیٰ فرمیندے، مراد رسول فرمیندے، ڳالھیں تیکوں کوئی نہ ݙسیسی، ݙسیسی تاں اعلیٰ حضرت دا نوکر ݙسیسی۔ آپ نے فرمایا، اساں ساری رات سچیندے رہ ڳئے ہیں کہ کیکوں جھنڈا ملسی، سویر تھئی اے، ول میرے نبی جیڑھی ڳالھ کیتی اے، شاعر ٻول پئے تے قریشی پڑھدا پئے وے، چن عمران دا آوے دیر نہ لاوے۔ اے واہ واہ، سبحان اللہ۔ ہوئے، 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 ہوئے۔ سبحان اللہ۔ چن عمران دا آوے دیر نہ لاوے، نہ لاوے، خیبر آن اݙاوے، خیبر آن اݙاوے۔ چن عمران دا آوے دیر نہ لاوے۔ علی دے ناں دا ݙیندے پئے وے، میں کھیسے وچ پیا پینا اے۔ شوکت بڑا جوڑ ای وے، جتھاں ٹوٹل آلا پمپ ݙیہدے، اتھائیں جوان کھڑ ویندے۔ میں آہدا کیا پیاں، چن عمران دا آوے، دیر نہ لاوے، نہ لاوے۔ خیبر آن اݙاوے، خیبر آن اݙاوے۔ آ تلوار چلاوے، کفر مکاوے، او مکاوے۔ یہودیاں کوں آن بھڄاوے، یہودیاں کوں آن بھڄاوے۔ ہک دفعہ ہتھ چا کے، چن عمران دا آوے، دیر نہ لاوے، او نہ لاوے۔ خیبر آن اݙاوے، خیبر آن اݙاوے۔ آکھو سبحان اللہ، ول آکھو سبحان اللہ۔ ایندا مطلب اے ہے، علی علی ہے۔ میرا بیٹا، اتنا سردی کائنی جیڑھی توں پاتی کھڑئیں، ہتھ جیب اݙے سٹی کھڑئیں، ہتھ ذرا ٻاہر کڈھ۔ علی دے ناں تے او ٻلیندن جنہاں علی دے پتر حسین کنے ہتھ نال جنت the ticket گھنݨا ہووے۔ علی کون ہے؟ الف نال امیر المومنین علی، بے نال باب العلوم علی، پے نال پیکر شجاعت علی، تے نال تابع رسول علی، ثے نال ثابت قدم علی، جیم نال جذبہ جہاد دا منبع علی، حے نال حفظ المومنین علی، خے نال خلیفۃ الرسول علی، دال نال دعوت حق ݙیوݨ والا علی، ذال نال ذاکر رب علی، رے نال رحمت للعالمین دا ویر علی، زے نال زینب دا بابا علی، سین نال ساقی کوثر علی، شین نال شیر خدا علی، صواد نال صاحب کمال علی، ضواد نال جنت دی ضمانت ݙیوݨ والا علی، طوئے نال طاہر اطہر علی، ظوئے نال ظاہر اظہر علی۔ ہݨ ٻولو نہ ٻولو، اساں راضی ہیں۔ فے نال فاطمہ دا شوہر علی۔ سبحان اللہ۔ کاف نال کعبے دا گوہر علی، لام نال لائق مثال علی، میم نال مصطفیٰ دا داماد علی، واؤ نال ولیاں دا سردار علی، ہے نال ہدایت یافتہ علی، ہمزہ نال جناب حمزہ دا بھتریجا علی، یے نال شیر یزدان علی۔ سبحان اللہ۔ چن عمران دا آوے، دیر نہ لاوے، نہ لاوے، خیبر آن اݙاوے، خیبر آن اݙاوے۔ آ تلوار چلاوے، کفر مکاوے، او مکاوے، یہودیاں کوں آن بھڄاوے۔ سبحان۔ ہک دفعہ درود شریف پڑھو بآواز بلند آقا دی ذات۔ اڄ میں تقریباً 8 وڄے بھائی منیر نظامی صاحب کنے حاضر تھی ڳیاں تے اڄ ݙینہہ کوں میں ملو موڑ ضلع جھنگ پڑھے۔ رستے وچ ہک دوست حکم کیتے، مولوی صاحب اڄ لیے آندا پئیں۔ میں کہ نہ آواں۔ آکھے نہیں نہیں، آ تاں سہی، اٻاہلا کیوں ہیں، ڳالھ تاں سݨ۔ میں کہ سݨا۔ آکھے 28 رجب کوں حسین مدینہ چھوڑیا ہا۔ ݙر ݙر کے فرمائش پیا کرینا، اگر موڑ ہووی تاں ساکوں ݙسیں تاں سہی، حسین مدینہ کیویں چھوڑیا ہا۔ میں خیر اوں ٻال دے اڳوں آئی ونڄائی کر چھوڑی ہے، ایہا ڳالھ کیتی وی، میں کہ مجمع دا موڑ ہویا تاں میں سݨا ݙیساں۔ سر اگر تہاݙا موڑ ہووے، تقریر میں اپݨے حصے دی 57 منٹ 28 سیکنڈ کر چکیاں۔ 11 وڄ کے 10 منٹ ہن۔ اگر کوئی، جی حکم کرو سائیں، کوئی صلاح میݙے بارے وچ ہی سوچو۔ کیا آہدے میݙا پتر؟ لنگر؟ چا وا، چا وا، تاکہ میں مائیک توں لاہواں۔ تیکوں لنگر دی فکر ہے، میݙے ٻڈھیپے دا ذرا ای خیال کائنی۔ نہ، نہ، ہوں آکھے لنگر چا آواں، میں اتنا کمزور کائنی۔ نہیں، نہیں، چاوݨے تاں چا وا، کوئی مسئلہ نہیں۔ اے بانی ہے، اے ور جعفر ملتانی ہے۔ تساں ٻہوں سوہݨے لوک ہیوے، ٻہوں پیارا، لیہ آلے ٻہوں پیار کریندے وے۔ اور تہاکوں میں ݙساواں، 90% میݙے کنے بندے ٹائم منگدن، میں کوئی 10 ٹائمیں وچوں کوئی ہک ادھ ٹائم ݙیوے نا، باقی مصروفیت ہوندی ہے، باقی نہ تقریراں کھٹجن، نہ تہاݙا ذوق کھٹدے۔ ݙیو اجازت تے درود شریف پڑھو، اگر جتنا تہاݙا دل ہووے میں تہاکوں حسین دی واپسی سݨواواں چا۔ سر 28 رجب کوں حسین مدینہ چھوڑیا ہا، تہاکوں ارمان نہیں لڳا؟ میݙے لفظ ضائع تھی ڳئے۔ میں اپݨی غلطی تسلیم کرینا، شاید میں جلدی اچ پڑھ ڳیاں۔ میں ولا پڑھداں۔ سندھی ٹوپی آلا کاکا، میں دو ݙیکھ۔ میں 1971 اچ میݙی پیدائش ہے، 79 وچ میں ملتان آیاں۔ 2005 وچ، 79 وچ ہکی مسجد اچ آیاں، ول 2005 اچوں میں او مسجد چھوڑی ہے۔ جیڑھے میں مسجد چھوڑی ہے نا، کیونکہ چنڳا بھلا عرصہ میں لایا ہا، میں لوگاں دیاں ہنجواں حالی تک ہی میکوں یاد ہن۔ میں ول ایریگیشن ڈپارٹمنٹ اچ خطابت کیتی ہے 7 سال۔ میں ریزائن کر ݙتا مصروفیت دی وجہ توں۔ میں نبی دے منبر تے ٻیٹھاں، سامݨے ہائی کورٹ ہا، جج میݙے پچھے جمعہ پڑھدے ہن۔ انہاں وی آکھیا، جعفر قریشی، ساݙا تاں خیال کریں ہا۔ میں ہک ٻئی مسجد ہے گراس منڈی ملتان اچ عمر شہید، اتھاں میں جمعہ پڑھینا ہامی۔ بھٹی صاحب، جلے میں جمعہ چھوڑݨ دا اعلان کیتا، بندے اتھاں وی مونجھے تھئے۔ میں ٹکے دا بندہ مسجد چھوڑاں، نمازی رونن۔ میݙا لفظ تساں قضا کیتے، میں وت پیا آہداں، حسین مدینہ چھوڑے۔ تساں لفظ پچا ونڄو۔ اور کلے حسین نہیں چھوڑیا، حسین دے غازی بھرا وی چھوڑے۔ غازی بھرا نہیں چھوڑیا، وے نبی دی شکل آلے اکبر وی چھوڑے۔ شریف بندہ، شریف بندہ کرائے دے مکان اچ ہی ہووے تاں او وی کم از کم محلے کوں ݙس کے ویندے، میاں میں کوئی لاوݨا ݙیوݨا ہووے، تیݙے ہنجوں دی قسم ہے تاں میں حاضر ہاں۔ حسین اپݨا نوکر ہا انہیں دا، اوندا ناں جون ہا۔ آپ نے پنج ݙینہواراں پہلے فرمایا، جون، ونڄ مدینے وچ اعلان کر، میں 28 رجب دی ٻݙدی دیگر ویلے مدینہ چھوڑ ویساں۔ لیے آلیو، جیڑھے ویلے جون اعلان کیتے، حضرات، مدینۃ الرسول چھوڑی ویندے نبی دا نواسا۔ او کلا نی چھوڑی ویندا، اوندی بھیݨ زینب وی چھوڑی ویندی ہے۔ زینب نی چھوڑی ویندی، اوندی بھیݨ کلثوم وی کربلا ویندی پئی ہے۔ جیڑھے روندے ٻیٹھے وے، ماسٹر قدیر صاحبا، میں کیویں پڑھاں؟ ٹرے وطن توں وسدے بھیݨ بھرا۔ ٹرے وطن توں وسدے بھیݨ بھرا، انج لکھیا ہے علماواں، کیتے بند دروازے رو رو کے اکبر دیاں پھپھیاں ماواں۔ میݙا بچہ، تیݙی ماء جیندی ہووے تاں ونڄ کے ماء دے پیر چم گھنی۔ اے ہنجوں ہر بندے دا وس نوی، ورنہ ہر مولوی رووے ہا۔ اے حلالی ماواں دے پتریں کوں پتہ ہے، حسین وی کݙاہیں وسدا ہا۔ حسین دے بوہے دی کݙاہیں رونق ہئی، ٹرے وطن توں وسدے بھیݨ بھرا۔ انج لکھیا ہے علماواں کیتے بند دروازے، رو رو کے اکبر دیاں پھپھیاں ماواں۔ او صغریٰ کوں ݙے ݙیو گھراں دی چابی، شبیر دیاں ہن اے صلاحواں۔ اکبر آسی 7 محرم کوں، میں آواں یا نہ آواں۔ حوصلہ، حوصلہ، شالا وسدے رہو۔ پنج ݙیہاڑاں پہلے شوکت اعلان تھئے۔ ٻال دے ہنجوں صاف کر شوکت، ݙیکھے ایندے کنے کپڑا کائے نہیں۔ او پتہ نہیں کئیں پیاری میݙی دھی دا پتر ہئیں۔ تیݙے دل وچ حسین وسدے، کئی ٻال ٻاہر کھلدے کھڑن، توں وی ونڄیں ہا، انہیں نال کھلیں ہا۔ میں آہدا کیا پیاں، لوگ زمین خرید کریندے کھٹیاں کھاوݨ کیتے، حسین زمین خرید کیتی یارو پتر کہاوݨ کیتے۔ عباس نے مشکاں بھریاں ہن یارو بازو کٹاوݨ کیتے، شبیر نے سجدہ کیتا ہا یارو دین بچاوݨ کیتے۔ مجید بھرا، عبداللہ بن سنان ہک بندہ ہے، جیندا مدینے دے نال 10 میل دور کوئی 10، 12 جھڳیں دی وستی ہئی، اوندے وچ اوندی لوݨی تیلے دی دکان ہئی۔ او مدینے وچ سودے سلف گھنݨ آندا ہا۔ آہدے جیڑھے ویلے میں مدینے ڳیاں، میں ہر بندے کوں مونجھا ݙٹھے۔ میں ڄاݨداں مدینے دے لوگ خوشبو لیندن، میں ڄاݨداں مدینے دے لوگ کپڑے سوہݨے پیندن، میں ڄاݨداں مدینے دے لوگ مسک مسک کے ملدن۔ آہدے میں ڄاݨداں مدینے دے لوگ کنگھی ݙتی ودے ہوندن۔ آہدے میں جیڑھے ویلے ڳیاں، میں جوان وی روندے ݙٹھن، میں ٻڈھڑے روندے ݙٹھن، میں ٻالیں کوں روندا ݙٹھے۔ عبداللہ بن سنان آہدے میں سوچے، پتہ نہیں کوئی محلے وچ فوت تھی ڳیا ہوسی۔ آہدے میں ٻئے محلے ڳیاں، اتھاں وی رواٹ ہے۔ ہک بندے کوں میں آکھے، ٻڈھڑے کوں میں آکھے، واسطہ منو خدا دا، جیڑھی ڳلی وچ وینداں ٻال روندن، جوان روندن، میکوں گھریں وچ رواٹ آندے۔ ݙسو کیڑھا نقصان تھی ڳئے؟ چٹی ݙاڑھی آلا آہدے عبداللہ بن سنان، ساݙی قسمت ݙیکھ، پہلے نانا محمد ٹر ڳئے، ہݨ کل شام کوں حسین وی مدینہ چھوڑی ویندے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ سر، میں شہادت نہیں پڑھدا ٻیٹھا، تساں ہݨے نال بے حال تھئے ٻیٹھے وے۔ اللہ انہیں ٻالیں دے ہنجوں قبول کرے، تیݙیاں مشکلات آسان فرماوے۔ میں کیویں پڑھاں؟ آہدے لوگو، میکوں حسین دا ویہڑا ݙساؤ۔ او لوکیں آکھے مسجد نبوی چلیا ونڄ، نال بنو ہاشم دا ویہڑا ہئی۔ آہدے میں ڳیاں ݙٹھے می ہک وݙے قد دا جوان ہے، جیکوں لوگ غازی عباس سݙیندن۔ او تمبو لوائی کھڑے، لوکیں کوں آہدے ایݙے منہ نہ کرائے۔ آہدے میں چپ کر کے ٻہہ ڳیاں۔ 28 رجب دیگر دا ویلا ہا۔ او آہدے 70 اٹھ دے محمل آئن۔ غازی دڑکا ݙے کے آکھے، دور تھی ونڄو، میݙا سئیں اٹھیں تے سوار تھیوݨے۔ او آہدے سواریاں جیڑھے ویلے تھی ڳئے، عباس مسجد نبوی دی چھت تے چڑھ ڳئے۔ ہک اعلان کیتے سی مدینے آلے دو، آہدے مدینے آلیو، او کہیں لہݨا ݙیوݨا ہووے، عباس حاضر ہے۔ ݙوجھا اعلان ہے، خبردار ٻاہروں نہ آوے، میݙی سیݨ مدینے دو روانہ تھیندی پئی ہے۔ حوصلہ، حوصلہ، میں صدقے تھی ونڄاں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اللہ اکبر۔ میں پڑھدا سہی، میݙی مجال ہے۔ پتہ لڳدا پئے جیویں حضور لطیف سائیں ایں محفل وچ خود آئے ٻیٹھن۔ تہاکوں مبارک ہووے صاحب دربار، پتہ لڳدے جیویں خود آیا ٻیٹھے، میݙی کنڈ تے تھپکی ݙے کے آہدا ٻیٹھے، پڑھ، پڑھ، پڑھ۔ جتنا خدمت گار ہیوے، خدمت کیتی کرو دربار دی، قرآن دی تلاوت کیتی کرو دربار نال ٻہہ کے۔ میں قربان تھی ونڄاں۔ حسین ایویں ٹرݨ پئے، فرمیندن سارے آ ڳئے وے؟ انہیں آکھے سئیں سارے آ ڳئے ہیں۔ فرمایا اصغر نظر نہیں آندا۔ میکوں ݙکھ لڳے جیکوں سمجھ آئی ہے تے نہیں ٻولیا۔ میکوں علی اصغر نظر نہیں آندا۔ غازی عباس آہدے سوہݨا کیویں نظر آوے؟ بھیݨ دے سینے نال لڳا ہویا ہے، ماں رباب آکھیا او نہیں آندا، بوا زینب آکھیا نہیں آندا، کلثوم آکھیا وے علی اصغر او نہیں آندا، سیݨ سکینہ سݙیندی رہ ڳئی ہے، نہیں آندا۔ آپ فرمیندن اچھا علی اکبر کتھاں ہے؟ جی بابا۔ فرمایا ونڄ بھیݨ کوں آکھ اصغر ولا ݙیوے۔ اکبر پیریں تے ہتھ رکھ کے آہدے لڄپالا، جیویں تیکوں بھیݨیں پیاریاں ہن، میکوں وی پیاریاں ہن۔ توں منت لا، میݙے نال ٹر پو، اڳوں میں ڄاݨاں، میݙے حصے دی بھیݨ ڄاݨے۔ لیہ دے شریفو، بھیݨ بھرا دا بڑا پیار ہوندے۔ علی اکبر نیڑے آئے، نیڑے آئے۔ اس ویلے حسین اصغر دے کن نال منہ رلائے تے صغریٰ دے سر تے ہتھ رکھے۔ ٻہوں توجہ مولانا، دھی دے سر تے ہتھ رکھے نے، اصغر دے کن اچ کوئی ڳالھ کیتی نے۔ اصغر ہتھ چھوڑے، حسین سینے نال لائے۔ غازی آہدے، آقا تساں کیا آکھے؟ فوراً تہاݙے کنے آ ڳئے۔ آپ فرمیندن، میں اصغر کوں آکھے، اصغر، تیݙے حصے دا تیر کون جھلیسی؟ حوصلہ، حوصلہ سائیں، میں قربان، تیݙے حصے دا تیر کون جھلیسی؟ مونس الٰہی، انہاں جملیں دے صدقے سلیمان حاضر کوں صحت ملے۔ اللہ اوندے ٻچے دی خیر کرے۔ میں کیویں پڑھاں؟ میݙے سخی حسین لڄپال فرمیندن، میں اصغر کوں اے ڳالھ کیتی ہے۔ اصغر حسین پاک دے سینے نال، ہݨ اکبر بھیݨ دے سامݨے کھڑے۔ میں اتھائیں تہاݙو کہنا ݙیکھساں بھائی، تسی جت ڳئے ہو، میں تہاݙے تے راضی ہاں، میکوں ٻئی داد نہیں چاہیدی، تہاݙی توجہ تے دعا چاہیدی ہے۔ حسین اصغر کوں چا کے ٹر پئن، اکبر بھیݨ دے سامݨے آئے، ایویں ٻولیا نہ ہا۔ بھیݨ مونڈھا ہلا کے آہدی ہے، میݙے نانے دی شکل آلا اکبر ٻول نہ۔ میکوں پتہ ہے توں رکدا نوی، لیکن ݙو کم تاں کریں۔ بھیݨ کیہڑے؟ فرمایا، پہلا کم اے ہے، جیڑھے ویلے توں سہرا پاویں، میکوں کانڈھا ضرور ݙیویں، میں تیݙی بھیݨ ہاں۔ او جنہاں بھیݨیں دے ویر پرنیجن، او تاں سمندر پار ہوون تاں ویجن۔ تم جب کبھی سر پہ سہرا سجانا اکبر، میں بھی بہن ہوں، مجھے بھول نہ جانا اکبر۔ اگر مصروف ہو تو نہ لینے آنا، میں خود چلی آؤں گی، تاریخ بتانا اکبر۔ اگر تیری شادی سے پہلے میں مر جاؤں تو یہ ہے اللہ کی مرضی، تم اپنی بارات کو میری قبر پہ لانا اکبر۔ حوصلے نال سݨائے۔ ہر چوتھا تریجھا بندہ روندا ٻیٹھے، اللہ انہاں ہنجواں دے صدقے لیہ کوں امن دا شہر بݨا۔ اللہ ساݙے ملک پاکستان دی خیر بݨا، فرما۔ ساؤنڈ آلا، ٻچے جیوݨی میں کیویں پڑھاں؟ حسین دا اصغر، ہاں، ماء پیو نال۔ اکبر کوں بھیݨ آہدی اے، جݙݨ شادی کریں میکوں یاد کریں۔ بھیݨ، قافلہ ونڄݨ آلا ہے، ݙوجھی کیڑھی ڳالھ ہے؟ بس مک ڳئی ہے میݙی تقریر مجید بھرا۔ فرمایا ݙوجھی ڳالھ ہے، ویندا تاں پئیں، میکوں کنڈ نہ کر۔ کنڈ نہ کر اکبر، میکوں کنڈ نہ کریں، میں تیݙے حصے دی بھیݨ آں، تاکہ جتنا دیر توں ونڄیں میں تیݙا منہ تاں ݙیہدی رہ ونڄاں۔ جیویں تساں دربار تے ویندے وے تے کنڈ نیوے کریندے، وے رووݨ آلا بھرا وا، او بھیݨیں دے در نہ چھوڑے کرو، گھر نہ چھوڑے کرو۔ او دھیریں جماترے گھن ویسن، پتریں کوں نوہریں گھن ویسنیں۔ ایہے بھیݨیں تاں ہن جیڑھیاں سراندی مانجھے دی۔ ایہے بھیݨیں تاں ہن جیڑھیاں آہدن، اللہ میں مر ونڄاں، میݙی قبر تے مٹی میݙا بھرا سٹے۔ میں کیویں پڑھاں؟ حافظ صاحب، اللہ تہاݙے سینے وچ قرآن محفوظ رکھے۔ جیڑھے ویلے اکبر کوں آکھیس، اکبر کنڈ نہ کریں، میں تیکوں ݙیہدی رہ ویساں۔ اکبر ٹردا رہ ڳئے، بھیݨ ایویں ݙیہدی رہ ڳئی ہے۔ ݙیہدیاں ݙیہدیاں جݙاں اکبر ٹریا وطن کنوں، او چھری ہجر فراق دی وہہ ڳئی ٻہوں دیر توݨی۔ میݙی مرشد زادی کنڈ ویر دی ݙیہدی رہ ڳئی۔ ہئی صابر پیو دی صابرہ ٻچڑی، ہئی صابر پیو دی صابرہ ٻچڑی، جیڑھے ایجھے صدمے سہہ ڳئی۔ او جݙاں قافلہ نظر توں دور تھیا، چپ کر کے گھر وچ ٻہہ ڳئی۔ ناراض نہ تھیویں، تیݙا حکم آ شہادت سݨاویں۔ میں ٻال ہن حکم کیتے نے، میں روانگی سݨائی ہے، ناراض نہ تھیوے سر، تاکہ پتہ لڳے آل اعلیٰ حضرت دے نوکر وی پڑھݨ ڄاݨدن تے سݨݨ وی ڄاݨدن۔ مالک تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں خوشیاں ݙیوے۔ ہیں عرس مبارک تے ہر نعت خوان کوں تساں خالی نی پٹھیا۔ میݙا دل ہے شوکت کوں وی خالی نہ پٹھائے۔ تساں سارے، میں وی ایندی خدمت کرینا، تساں وی۔ مولا علی سرکار دا اتھائیں کھڑ کے قصیدہ سݨوا۔ ساریں کوں توں مبارکباد ہووے، انتظامیہ کوں اور سارے بابا سرکار، اللہ قبول فرماوے، بابا سرکار دے سارے ہمسائیں کوں مبارک ہووے۔ اللہ کرے اے تساں جیڑھا سلسلہ بݨائے علماء کوں سݙواوݨ دا، وعظ و نصیحت دا۔ بیٹا ٻہہ ونڄو نا، تھوڑی دیر ٻہہ ونڄو، ایکوں سݨ گھنو، مہمان ہے تہاݙا، کہیں دی ڳالھ ہی منیندی ہے۔ جی بسم اللہ۔ ہوئے ساݙا تاں ہے، ہوئے ساݙا تاں ہے پیر علی، پاک نبی دا ویر علی۔ ہوئے ساݙا تاں ہے، ہوئے ساݙا تاں ہے پیر علی، پاک نبی دا ویر علی، ہوئے پاک نبی دا ویر علی۔ توں اس دے مارے مارے آکر، توں اس دے مارے مارے آکر، ہوئے بدل ݙیوے تقدیر علی، بدل ݙیوے تقدیر علی، پاک نبی دا ویر علی۔ ہوئے ساݙا تاں ہے، ہوئے ساݙا تاں ہے پیر علی، پاک نبی دا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ وہ ہمارے نبی، ہم ان کے امتی، امتی۔ تیری قسمت پہ لاکھوں سلام۔ جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند، اس دل افروز ساعت پہ لاکھوں سلام۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ السلام صدقہ آل رسول، اور یہ سلام عاجزانہ ہو قبول۔ میں دعا واسطے قبلہ نظامی صاحب کوں عرض کریساں، آپ دعا فرمائیں۔ اللهم ارزقني توبة نصوحا قبل الموت۔ بسم الله الرحمن الرحيم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا۔ الهی بحق بنی فاطمہ که بر قول ایمان کنم خاتمہ، اگر دعوتم رد کنی ور قبول، من و دست و دامان آل رسول۔ میݙا پیارا اللہ، تہاکوں اپݨے پیارے محبوب، اوندی آل پاک دا واسطہ ہیوے، اپݨے محبوب دے پیارے پیارے صحابہ کرام دا واسطہ ہیوے، تہاکوں بزرگان دین دا واسطہ ہیوے۔ میݙا اللہ، بانیان محفل، جنہاں جنہاں دوستاں نے اس محفل پاک اچ حصہ گھدا ہے، میݙے بھیݨیں نے حصہ گھدا ہے، میݙا اللہ انہاں کوں، میݙا اللہ حج بیت اللہ کروا ݙے۔ میݙا اللہ انہاں کوں بیت اللہ شریف دا طواف کروا ݙے۔ میݙا اللہ انہاں کوں تجلی و انوار ݙکھا ݙے۔ میݙا اللہ انہاں کوں گنبد خضرا ݙکھا ݙے۔ میݙا اللہ انہاں کوں حضور علیہ الصلوۃ والسلام دی براہ راست دیدار کروا ݙے۔ میݙا پیارا اللہ، مخدوم اہل سنت مخدوم جعفر حسین قریشی دا، میݙا اللہ زندگی دراز فرما۔ میݙا اللہ سفر خیر دے فرما۔ میݙا اللہ ساݙے بھائی جان سلمان حاضر صاحب تکلیف نال ہن، میݙا اللہ انہاں چوں جتنے لوک نیک ہن، میݙا اللہ انہاں نورانی چہریاں دا واسطے انہاں نوں شفاء کاملہ عطا فرما۔ میݙا اللہ جنہاں دے بھیݨیں بھرا والدین دنیا چوں چلے ڳئے ہن، میݙا اللہ اس پاک ذکر پاک دا صدقہ، علی پاک دے ذکر پاک دا صدقہ، میݙا اللہ حضور دی آل دے ذکر پاک دا صدقہ، میݙا اللہ اپݨے محبوب دا واسطہ ہیوی، میݙا اللہ انہاں ساریاں دی خیر فرما۔ میݙا اللہ ساݙے گھراں جیڑھے قضیے ہوئن، فوتگے ہوئن، میݙا اللہ ایں پاک رات دا واسطہ ہیوی، میݙا اللہ علی پاک دا واسطہ ہیوی، میݙا اللہ سب دی، میݙا اللہ سب دی منزلاں آسان فرما، سب دے درجات بلند فرما، صاحب مزار دے درجات بلند فرما، صاحب مزار دا صدقہ میݙا اللہ ساݙے حال تے رحم فرما، ساݙے پریشانیاں دور فرما، تمام بیماراں کوں شفاء کاملہ عطا فرما۔ میݙا اللہ تمام ݙکھے دے ݙکھ دور فرما، تمام پریشان حال لوگاں دے پریشانیاں دور فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ و زینت فرشہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مبارک۔ بس ٹھیک ہے۔ اللہم صل علی محمد وعلی آل محمد واصحاب محمد۔ اچھا، میں نوکر سائیں، اللہ تہاݙے پوترے کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ تساں ساریں دے صدقے میݙے اتے وی اللہ کرم فرماوے، تہاݙے اتے کرم فرماوے۔ میݙے بھرا علامہ منیر نظامی صاحب کوں اللہ زندگی وچ سکھ عطا فرماوے۔ بھائی غلام اکبر صاحب، نظامی صاحب دے چاچا جان، مالک مہربانی فرما، انہاں دے درجات بلند فرما۔ اور ضروری دعا کرو ساݙے بھائی ظفر اقبال واسطے، اللہ پاک اوکوں شفا وی ݙیوے، حیاتی آلا ٻچڑا وی ݙیوے۔ ملک اکرم ارائیں صاحب بیمار ہن، بیمار کربلا دے صدقے اللہ انہاں کوں صحت عطا فرماوے۔ یا اللہ جتنا دوست آئن مالک سب تے کرم فرما، ایں محلے تے کرم فرما۔ میرا اللہ آپس وچ اتفاق اتحاد دی دولت عطا فرما۔ ملک عبدالمجید صاحب دا بھتریجا ہے سیفل صاحب، بھݨیجا ہے سیفل صاحب، تساں دعا فرماؤ اللہ اوکوں وی صحت ݙیوے۔ میاں خادم حسین دے درجات۔ بھائی میاں خادم حسین دے درجات بلند فرما۔ اصل اچ محفل اتنا بڑی سوہݨی تھی ڳئی ہے نا، ہر کوئی اپݨے سینے ویلے کیتی کھڑے، نیر وہا کے، اللہ تیکوں حسین دی دھی دا واسطہ ہے، ساݙے دھیریں دے مقدر چنڳے فرما۔ اللہ حسین دی پاک بھیݨ دا واسطہ ہے، ساݙے بھیݨیں کوں پنج ٹائم the نمازی بݨا۔ اللہ تیکوں اکبر دی جوانی دا واسطہ ہے، ساݙے جوانیں کوں نیک بݨا۔ اللہ جتنا ٻال کھڑن علی اصغر دے صدقے انہاں کوں حضور دا عاشق بݨاویں۔ میرا اللہ اساں ساریں تے رحمتاں فرماویں۔ عزیزم غفران منیر واسطے دعا کرینا، اللہ ایندی پڑھائی اچ کامیابی ݙیوے۔ زکریا واسطے دعا کرینا، اللہ پاک ایکوں سیدنا زکریا پاک دے صدقے عالم باعمل بݨاوے، حضور دا نوکر بݨاوے۔ سر تہاݙی خیر ہووے۔ اللہ میرے بھرا واسطے دعا چا کرو، اللہ ایکوں اولاد نرینہ عطا فرماوے۔ یا اللہ اساں ساریں دے اتے رحمتاں فرما۔ ملک نیاز جکھڑ صاحب واسطے ولا دعا چا کرو، اللہ اوکوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ اوندا سایہ اوندے تادیر دوستاں تے قائم دائم رکھے۔ ماسٹر قدیر صاحب کوں اللہ پاک سلامت رکھے، سب دی خیر فرماوے، سب دے اتے کرم فرماوے۔ دکھا دے اے خدا ہم کو مدینہ کیسی بستی ہے، دکھا دے اے خدا ہم کو مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے مولا تیری رحمت برستی ہے۔ حضرت علامہ ابن علامہ قبلہ مفتی محمد احمد رضا اعظمی صاحب واسطے دعا کرو، میݙے محسن ہن، مہربان ہن، اللہ انہاں کوں صحت کاملہ عاجلہ عطا فرماوے، تمام بھراواں دی خیر فرماوے۔ آمین، آمین، برحمتک یا ارحم الراحمین۔ میں شکیل بھائی دا وی شکریہ ادا کرینا۔ آمین یا رب العالمین۔ اللہ مہربانی فرما، انہاں دی عمر دراز فرما، انہاں دے کم وچ برکتاں پا، سب دے اتے کرم نوازی فرما۔ آمین، آمین، برحمتک یا۔